العالمين. صدق الله العظيم وزدنا العظيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. انتہائی خوش وقتی اور خوش نصیبی تہاڈی اور میری. اللہ تعالیٰ نے اپنے اور اپنے محبوب کے ذکر واسطے سانوں پسند کیتا. دعا ہے کہ اللہ تعالیٰ نے انتظام کرنا تہاڈا آنا ساڈا پڑھنا اللہ محبوب دے زور کا قبول فرمائے. پھر حضور دی آمد خوش بیٹھے محبت نہ بولو سبحان اللہ. اس سے محبت نہ آقا دی بارگاہ دے وچ پاک زبان پیش کرنا. کوئی زبان کوئی لفظ خاموش نہ رہے. اس عقیدہ تے اس محبت نہ پڑھنا ہے. اسی پڑھتے پے ہاں میرا کہ جس سن دے بنا جواب دے رہے ہیں. محبت نہ پڑھو. صلی اللہ علیہ یا لال آ گیا تائیوں گلیاں بازار
پیارے شیر بولو سبحان اللہ اج ماڑیا چڑی گئے اج سنیا نچا چڑی گئے اج سنیا نچا چڑ گئے کئی رون والے
ਜਦੋਂ ਅਮਾ ਹਲੀਮਾ ਸਰਕਾਰ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆਪਣੇ ਘਰ ਆਈਆਂ ਤੇ ਹਰ ਪਾਸੇ ਚਾਨਣੀ ਹੋ ਗਏ। ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਅਮਾਨ ਮਾਨ ਦੀ ਮਾਈਆਂ ਨੇ ਕਿਹਾ, ਇਹ ਹਲੀਮਾ ਇੱਕ ਬੜੀ ਫਜ਼ੂਲ ਖਰਚੀ ਕਰਨ ਲੱਗ ਪਈ ਹੈ, ਸਾਰੀ ਸਾਰੀ ਰਾਤ ਤੇਰਾ ਦੀਵਾ ਬਣਦਾ। ਅਮਾ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਦੀਵਾ ਨਹੀਂ ਹੈ, ਇਹ ਚਾਨਣ ਕੋਈ ਹੋਰ ਹੈ। ਬੋਲੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ। ਸਾਦੀਆ ਕੇ ਇਹਦੀ ਰਸੂ
ਸਭ ਤੂੰ ਸੋਹਣੇ ਸਾਰੇ ਜਗ ਤੂੰ ਸੋਹਣੇ।